مكلخال حيل إثيوبيا بمرسى ولديا كبد برت تخيلو أبو عفار مقال حيال تخصون تخفيتو السراويتون ينسحبالو زي أبو مونغو حيلتات حيل سلامن سراويت تقراين أما سوزت خفت تخصي تسراويت قبروزو على وتادراوي مقصقصات صعبو زقات أما مخان إيو زحبر سلام سراويت قبروزو على وتادراوي مقصقصات صعبو زقات أما مخان يزحبر مسامين ولو زلي أوزعتو السراويت تقراي صفحتي بوتاتات نمحاز ينقصقصالو مكلخال حيلي أب كبابيتات قوب ودما بصفحو زنقصقصالو تخون كبابي بوريز نبر سراويت مكلخال ناب قبوتات الزبول تمليسولو مكلخال حيل دما بسراويت تقراي كمتصني يخلي نسبلو متقعتن مكلخال حيلو اوالي دما بزح سراويت ناب قوبيه واليا يوقعز مهلاو يتحبرو زوم وتادراو مقصقصات كمزلو خوينوم سراويت إيرترا دما مدافعتن تانكتاتن بوغان تقراي اب كبابي مقال لزلو دفاع يتوكوس مهلاو يتحبرو توسختي حموش تانكتاتو ناب زوبا دبوب تقراي راي علامات ادما أتأكيد كم زل حبرت يردم إذا بجنبار ريا كبير وتر سفي مزلون تخون مكلخال حيلي أما سيو أبو مرسى ولد يرما كبير برات خيلو كم زلوا حابرت هزردم أبو محبرة ومرة خبيتات دما بوليتيكان وتهدرون تنتناتات مبرأ جنوب أفريقيا أزفلت غازيت إنيا مارتين بلاوتون بحيلتات تجرين إيرتران زجبر زلو وتهدراوي من قصقاسات سقعتاتو أقليه كبت مرافق إيرتران نابرايا يقص كم زلوا زجلت أبصابات سفيح زخنا سقعت كينات هالعلو كاب حسبة ومرة خبي بوزحان إيرترا زوطو أبصابات بمتقاس دما إيرترا تانكتاتن كبت مرافق ناب كمبرايا قطم ناب دبوب تجري كمسة سقاقري مارتين بلاوتون أسفيرو بزعبات وطرت دما بوغن منقسي إثيوبيا هنا بوغن حوحات كساب حزي استبخال نجر زي لن تخون منقسي إيرتراغن بتوم زي وقعو مربباتو بيلو سراويت تجري هابل علي مكلخال حيلي متقعتي فتم مهلاو عوتون يعترى لوز بالحابرتا إذا كافل واناوي معوالتات وتسادراوي مقصقصات وش تعدن وطعن نمركاب دما channelنا لايك شير سبسكرايب يكبروا أب كل نزوباتات زركبا حزباوي بوليس تقراي ناب كمباركات واتئزاز توهبو أب كتم علامات أزوبارايا نزركبو كلهم أولات بوليس هتوت أخيباي تتوعو ناب كمبارك خدو طنع زغنه ممرحون توهبو بأنتار دما كاب كل الكسابت أبازلو محاور بوليس تقراي منقست زعمدو أنفت مختت ختلو كدالو دما كومشنر جنرال كوميشن بوليس تقراي ونافليتو زلوم اتسوهاب ممرحي كم زملختو زغنه بوليس ناب كمبارك خيري طنع تئزاز توهبو ساقطي بتحتوي محاور بتوسخون محاور وردا قبلين نوس قبليتات زركبو امرارحا كابينيتات وقتها قبل علوي بعلمزي بستوخبه طلوع تئزاز دما قلطف سقمتي كيوسدون تناغيروم زلوم هطوط ممرحين افصاصمان بزملكت بوليسن كالوتن كبابيو محاورات بمسرته تستوخبه قصبتو تئزازون بزي زخون يكون مدنغاي كواسو طنع مطنقتا توهيبوم زلو بمدرخو زلو ميطاتن منصرتات ጭቡጥ ኩነታት ትግራይ ከባቢና ብዝግባእ ተረዲና ካባና ትጽቢት ዝግበር ኩልን መፈጻም ዝኽእል ዝተጣይሽናሎ ፖሊስ አውቁመና ዘጠናኽሪዩ ዝብል አኺባው ነይሩ ካብዚ ዝብገስ ድማ ዝዋፈሩሉ ይኹን ኣብ ዝዋፈሩሉ ዓውድ ህዝብ ዝሕብን ዕማም ንምትግባር ከም ዝዳለውን ኣረጋጊጾም ኣለው እዚ ንምባለውን ኣብቲ ዝነበረ አኺባ ኮሚሽን ፖሊስ ትግራይ ድማ ዝዝኾነ ትግበራ ናብ ተግባር ከም ዘለዎ ኣመላኺቱ አጽፋው ገብረ መልስ ንምሃብ ተዳሊለን ለና ዝብለ ፊልድ ማርሻል ብርሃኑ ጁላ نزمت أننا متقعتي قلتوف سخنا قبر ملسي نهب زبل ملأخت أحلفو زلو فيلد مارشال برهانو جلا مستي أب تقراي قات امزلو بوليتيكا وطت بتريقا قامي مرحلة تقراي متنقعتا كب زرقة لعلواي إيتا ماجور شوم فيلد مارشال برهانو جلا أتفاو قبر ملسنا مهاب ترالينا للأخبليزو السماع زوفلي وفرتات نزخونة تقعت قلتوف ملاش وحاب السقعتات قدمو مكل خال زغل مرأي حيل ملا سراويتن أيوب موبال دما مكل خال حيل وتادراو مقصقاس كابت قدم حزيب زنبرف فلي بزبل ملكعو عزايد محلاو إيكاليتو لعلواي إتماجر شو محلتات سراويت فيلد مارشال برهانو جلا أب مزازم زتفتات مسرح بجت عمت كل تشحن 10 شمونتن فلي وفرتات ترخيبيو زعباتي وقتاو حقرا كونتات نأمرار حا سراويت ممرحز هباب بمخانم جنا كي ترقاقعنا صلاتنا خدق سويكا ألون بانداتات تقعت يبصحلنا لو انتبل أبزح زوان سراويت فلي وفرتات زنت ألالو حدقا أب ممكات كبي تقارلو كمز فتم زرزارب
زلو بانداتات زبلهم أكلات نمن يوم زبل بقلت زيت أصف في المارشال برهان جولا كندما حيال دبنا خوينات أنت ألالينا له نزد ما نمكتالنا خبل عودة خوينات كم زلو يوم أملاحيتو بز مخنياتون كأيار مارشو درون مدرز بالسيام استوهابو فلي حيلي كم زغانا بمقلات يوز سراويت كساب حزين هاجر نزخف الواقع إثيوبيا كم تخبرون صباحون زبو فلي بقعت حيزو أبصل كم زلو أملاحيتو وتسراويت مسوات زخفلن زلون هاجر نمسكار كم زغانا بمحبار دمام زغون سراويت هاجر كاب قدام وصل كاب مثل خال سلام بمتنع حلونا نات حليوم عبيت نخقط الزخ لنا يبو موبايل قبل نقبرو وقعت دما سراويت إثيوبيا زخفل زلو مسوات قبل لما تنتينو زلو في المارشال برهانو جلام بقولهم شنخات نزمتنا زلو متقعتات نمكتالنا بموبايليو إثيوبيا مدخام زتعرو زلو حيلتاتالو بانداتات دما أبزقناون متقعتونا لو نحنا قن نمكتالنا أي ربربنا نكبل زسمع زلو تلاقي إثيوبيا زغنا الشعبية زبل في المارشال برهانو جلا كفل ما جميرو إثيوبيا كابر بحر نمرحا مستاريخا وصلاتنا تصمدو فتيرو قبل علي إثيوبيا شرح زسرح له كبل دما أبا منغو حوحاتن هقدفن زقبر زلو تصمدا وركب دما نقيفو زلو أبا منغو حوحاتن سرعة تقدفن زقبر زلو تصمدا وركب سعيبو دما بركز بالعلوة جنرالات إثيوبيا كدعون زقلتو زلو انتخانو إذا تصمدا وركب إثيوبيا نمتفاز زقبر ربربن من قصقاس ميب بموبايل دما سقاطاتموننا تصبارقو يوم زي حقا وجلنا بلون زتوعو حوحات دما بهيرا وربح إثيوبيا حلفو زشت بموبايل 27 عامتها السلطان حيز إثيوبيا بر بحري نخدس أنا خيرو زي سرحان بموبايل دما إثيوبيا كساب حزي بر بحر زي رخبت بسنكي حوحات يخبل دما زرارابي زربا وانتزاري بوزلو في المارشال برهانو جلا بتدقاقا من سرعة حوحات كنقف سرعة أبز حلفو كنا تقرايون انتاد اليوم زوما مرار حزيوم كيتفو سلام كركبا يخلن زبل مرقات حيزوز قتلا في المارشال برهانو جلا حزوون تقوس كيسوزلو خوينا سعيبو دما زراربتي مدرتات كقبري زرق زلو حوحات نهزب إثيوبيا بمغفال حدو نخيت عمامن يسرح قالو كبل زنقفة اتي العلوي عزازي سراويت دما بزحز اوان حوحات نشعبيانا تلاقاها نابق أدم تلاتو صنفانياتات شانين فانون حقيفونا يتمالي كحدتو أباد دباباي نادقمو يركب كبل دما قالب قالون كحيدنا له حوحات كبلون زسمع زلوم أبو منغولتنا لجنرال صادقان قبرتن ساي خمون يوحنس قبر مسكال صفح كفتات كم سفترة السمع له تقراي حراك نوتينا بزبل دليت لوتي زبل ودا بفتيروم زنك أساسو زلو بجنرال صادقان زمر حيلي نتب تقراي مقامت يغير زلو مرحنة يقامو له بتدقاقامي سفحت زخون تقاموتات زقت مزلو سرعة حوحات قالي محادو خوينوم نتمرحنة تنافو بخلق شنخ دما ننبحلهم كنا أروني رأيو من قصقاس جنرال صادقان قبرتن سعيد بوريت زتخول أيو زبل بعين ترطار زرئون بارات مرار حون جنرال صادقان تقرايناي لوط من قدي كم تأزخل حساب كنا دفاعي خلين كبلو يسمع زلوم من قصير تراب حسات قبرو زلو من قصقاس جنرال صادقان إيد كم زلو زحبر جنرال يوحنس قبر مسكالة صادقان نزغتلو جيجا أقباب شعبية أب إقري مخل شنكلات ناوتي نايبل أبوانا كنا تقراي لعلوي وتادرا ومرحين أما خارن كوينونا بتقراي متقعت زخفت جنرال يوحنس قبر مسكال اتحزز اللوك ألسش فانجيروم زنك أساسو ألو بموبالي تسميح زلوم برقز زوم كلتا جنرالات أمونغوم السحاب تفادرو خمزلو زمال خطو حابريتها زوتن تخون أبتي أبا قداي تمدو زبل حساب كن حبرا مردد أدما فتيروم يوم نسمنك سيرترات تمدو بزبل زقبر زلو مدلوات كنات حدقينيان هزب تقراي نابد فقات زوسدن يخبل دما خلت يوم زسمع معلو مرقز أيو أبز حلف ثقنا بستقلالي ورداتات تقراي ستودبو هزبو أخيباتات هبكة تمام قلة كم زتخن بتزقلت انتخون بفلاي مس إرتراز تجمرو هزبو وركبات كتناخر على زبل وسانة ونركبو أبدم دام وسانة بزبل زوت الصفح مجلس ونت هزبو وركبات مسكال وتقربا بتهزبتات يقتلالو نززق أو مزلو أبدي سابا مقمت يوم زقبرو لعلوت جنرالات ونه بتدقاقام خك أو مزرعي يوم جنرال صادقان توسانة قديمو استدالوه أبستفلالي ورداتات استأكبه هزبي زسمعم هزبي زسمعو دمسي زتسعرر كم زخونن توم أب مقلس تأكبرما ومنات كادرتها تحوحات كم زخون يززارب حوحات بتزحسب وفتنت ناخد اللوم كم زيكون ززارب جنرال صادقان مس إرتراخونكا نابوكينات نمتاو زقبر مش بشاب هزباو تقاموم كم زقت أمو ززارب هزوم جنرالات ميديا ناوتو أب قداي منقست إرترا زلوم مرقز زنت أبارق زلو خينوم ننبعلم أب متفنانون زركبو يوم
አለኹ ወይ ሞት ክንዝበለ በርሀ ተስፋይ ወይ ድማ በታፍልጡ ዝረኸበሉ ሽሙ በርሀ ጉማ ኣብዝቕነዚ ብዛዕባኡ ዝውዛዕ ዝነበረ ሓበሬታ ካብ ሓቂ ዝረሓቐ ምዃኑ ኣመላኺቱ ትግራይ ሰላም ክሰፍን ወትሩ ተጋዳላይ ወትሩ ተዓወታይ እምብኽዕወት ባንዴራ ትግራይ ከም በልብል እናበለ ኣብ ልዕሊ መጉዳእቱ እናሓረነ ዝቕርጸ ምስሊ ብዙሓት ብምርኣይ ድማ ብዙሓት መናእሰይ ትግራይ ኣላዒሉ ናብ ቃል ስጉሑ ዝገበረ በርሀ ተስፋይ አለኹ ወይ ሞት ኩን ብዛዕባይ ኮነ ተባሂሉ ናይ ሓሶት ወረ ይንዝሓሎ ከበልዩ ተሰሚዑ ዘሎ ነዚ በርሀ ተስፋይ ሞይቱ ዝብል ሓበሬታ ድማ ብምራሕቲ ሕወሓት ነቲ ዝቃለሶ ዘለኹ ሓይሊ ዝቃውሙ ኣካላት ዝተነዝሐ ሓበሬታ እዩ ብምባል ድማ ጸለመ ኣብ ልዕሊ ተፈጺሙ ክብል ዝስማዕ ዘሎ ኣብ መንጎ ጀነራል ጻድቃን ገብረትንሳኤን ዶክተር አብርሃም በላይን ዘሎ ፈላላይ ኣብ ዝለዓለ ጠርዚ በፂሑ ተባሂሉ እዚኦም ኣብ ትግራይ ዘሪፎም ዝመጹ ኣብዚ እውን ካብ ምዝራፍ ወጻኢ ካሊእ ረብሓ የብሎምን አብርሃም ንኣብይ ኣሕመድ ዝነገሮ እዩ ኣብ መንጎ ኣብ ኣዲስ ኣበባ ዝርከቡ ተጋሩ ዘሎ ፈላላይ ኣጀንዳ ካብ ዝኸውን ጸንሐ እኳ እንተኾነ ኣብዚ እዋን ግና ካብ ካሊእ እዋን ልላዕሊ ናብ ኣደባባይ ወፂኡ ይርከብ ኣብዚ ሰሞን ኣብ ልዕሊ ዶክተር አብርሃም በላይ ዝካየዱ ዘለዉ ወፍርታት እውን ናይዚ ሓደ ኣካል ከም ዝኾነ ተገይሩ ይውሰድ ቀንዲ የማና ኢድ ኣብይ ኣሕመድ ዝኾነ ዶክተር አብርሃም በላይ ካብ መፈለምታ ጀሚሩ ካብ ብሔራዊ ረብሓት ትግራይ ሕሽክርና ኦሮሞ ቀዲሙ ጠጠው ዝበለን ኣብ ገበን ጆኖሳይድ ትግራይ ዝተሳትፈን ከም ዝኾነ ኩሉ ትግራዋይ ዝፈልጦ ሓቂ ሻዕብያ ከይቀትለና ፈሪሕና ኢሎም ካብ ኣዲስ ኣበባ ናብ ትግራይ ብምኻድ ሃገረ ትግራይ ክንምስርቲና እናበሉ መናእሰይ ትግራይ ክውድኡ ምስ ገበሩ ጸኒሖም ናብ ኣዲስ ኣበባ ዝተመለሱ ተጋሩ ድማ ካብ አብርሃም በላይ ንላዕሊ እንተዘይኮንና ኢሎም ተረኺቦም ገንዘብን ስልጣንን ዘየስድዖ ሰብ የለን ብምባል ዝፍለጥ ኣብይ ኣሕመድ ድማ ነቲ ሓደ ስልጣን ነቲ ካሊእ ገንዘብ እናተኸበ ኣታዞም ተጋሩ እናበለ ክቕልደሎም ከም ዘምሲ ፈለጥቲ ውሽጢ ይገልጹ እኒ ጀነራል ጻድቃን ገብረትንሳኤን ጌታቸው ረዳን ብመንግስቲ ፌደራል ተሓዚሎም ናብ መቐለ ተመሊሶም ዳግም ስልጣን ንምሓዝ መንግስቲ ፌደራል ንህዝቢ ትግራይ የድሕኖ ብምባል ለይትን ቀትርን ትምሕፀኑም ናብ ትግራይ ኣብ ውሽጢ ወርሒ ንምእታው ክሕግዘና ዝበልዎ ቤት ምኽሪ ኣጣይሾም በብሰሙኑን ትእከውን ንዶክተር አብርሃም ድማ እዚኦም ህረፍ ስልጣንን ግዕዝናን ዝተጋራሰዮም ብምባል የናሽዎም ንዶክተር አብርሃም ቅርበት ካብ ዘለዎም ፍልፍላት ዝረኸብናዮ ሓበሬታ ከም ዘመልከቶም ኣብ መንጎኦም ዘሎ ፈላላይ ብወረጥ ጥራሕ እንተይኮነስ ብኣካል ክሳብ ዶክተር ኣብይ ኣሕመድ ከም ዝበፅሐ እዩ አብርሃም በላይ ኣብ ቀረባ እዋን ዶክተር ኣብይ ረኺቡ እዞም ሰባት ኣብ ትግራይ ዘሪፎም መፂኦም ኣብዚ እውን ክዘርፉ እንተዘይኮይኑ ዘምፅዎ ለውጢ የለን ዘይኮነ ተስፋይ ትግበር ከም ዝበሎ እቶም ናይ ቀረባ ፍልፍላት ኣረጋጊፆምልና በዚ ድማ ዶክተር ኣብይ ኣሕመድ ንጀነራል ጻድቃን ገብረትንሳኤ ሓደ ግዜ ጥራሕ ከም ዝረኸቦም እቶም ፍልፍላት ይገልጹ ንሃልኪ ፖለቲካ እምበር ንኩሉ ትግራዋይ ከም ዘየኣምን ዝንገረሎ ኣብይ ድማ ነቲ ካብ መፈለምቱ ጀሚሮ ኣብ ጎኑ ዝነበረ ዶክተር አብርሃም ኣብሊጹ ንግዚኡን ተገልገሉና ዝብል መልሲ ከም ዝሃቦ ተፈሊጡ ኣሎ እዚ ኣብ መንጎ ተጋሩ ፖለቲከኛታትን ጀነራላትን ዘሎ ፈላላይ ካብ ባዕሎም ሓሊፉ ክሳብ ኣክቲቪስታትን ሰብ ሃፍትን ዘለቐ ከም ዝኾነ እዩ ዝንገር ካብ ቀረባ እዋን ነዘ ብጀነራል ጻድቃን ይምወሉ ዝበሃሉ ኣክቲቪስታት ኣብ ልዕሊ ዶክተር አብርሃም በላይ ወፍሪ ዝኸፈቱ እንትኾኑ ካብዚኦም ኣብ ሚኒስተር መስኖን ቆላን ገንዘብ ብግዕዝና ተበሊዑ አብርሃም በላይ ክእሰርዩ ኣገልግሎት ወዲኡ ናብ ኣፍሪካዊት ሃገር በኣምባሳደርነት ክውርወርዩ ወዘተ ዝብሉ ይርከብዎም ብኻሊእ ገጽ ብጀነራል ጻድቃን ዝተጣየሸ ቤት ምኽሪ ሰላምን ለውጥን ትግራይ ዝበሃል ውዳበ ብግልጽነትን ብትኽክለኛ ውክልናን ዘይተመስረተ እዩ ብዝብል ብዶክተር አብርሃም በላይ ዝምወሉ ኣክቲቪስታት ክወቅዕዎ ጀሚሮም ኣለዉ ብሓፈሻ ኣብ መንጎ ኣብ ኣዲስ ኣበባ ዝርከቡ ተጋሩ ተፈጢሩ ዘሎ ነቓዕ ናብ ዘይጽግነሉ ደረጃ ከም ዝበፅሐ እዩ ዝግለጽ አብርሃም በላይ ኮነ ጀነራል ጻድቃን ጌታቸው ረዳ ኮነ ጀነራል ሳሙራ ክንደያ ገብረ ህይወት ኮነ ጀነራል መንጋግ ህዝቦምን ዓደምን ገዲፎም ንብልጽግና ኦህዴው ዘኽድዱ ዘለዉ ንስልጣንን ገንዘብን ከም ዝኾነ ፀሓይ ዝወቀ ሓቂ ኣብ ትግራይ ዝጀመርዎ ግዕዝናን ስልጣን ብዘይ ኣግባብ ምጥቃምን ኣብ ኣዲስ ኣበባ እውን ብምቕጻል ብሽም ደለይቲ ለውጢ ብሽም ኣብ ዓፋር ዝርከብ ዕጡቕ ብሽም ሰብ ሃፍቲ ዝብላዕን ዝጠፋፍኣን ገንዘብ ማለያ ዘይብሉ ከም ዝኾነ እዩ ሓበሬታታት ዘመልክቱ ፕሮፌሰር ክንደያ ገብረ ህይወት ንፕረዚደንት ባንክ ኣምባሳ ዳንኤል ተኸስተ ደው ኢሉ ንሓደ በዓል ሃፍቲ 4 ቢልዮን ቅርሺ ንኽቦ ብስልኪ እንትእዝዞ ብድምፂ ተቐሪጹ ወፂኡ እዩ ዝበልዐሉ ጻሕሊ ሰይሩ ምስ ብልጽግና ተሰሊፉ ኩሎም ኣመራርሓ ሕወሓት ፎተውተ እዮም ምሽጥር ኢህወደግ ሕወሓት ይፈልጥ የናበለ ንብልጽግና ዘሳሲ ዝነበረ ዘርሁን ተሾመም ኣብዚ ሰሙን ዝወፀ ድምፁ ንኣዳም ዝገረሞ ነይሩ ብሓፈሻ ኣብ ውሽጢ ስርዓት ብልጽግና ዘይምትእማን ኣነ ዝሐሸኸ ሕሽከር ኣነ ባወዘተ ዝብል ጸዋታ ኣውዲእካ ምሕላፍ ካብ ዝጅመር ውዒሉን ሓዲሩን ኣሎ ኣሽንኳይ ነዚ እናርአየ ጽላሎቱ እውን ከም ዘይኣምን ዝንገረሉ ኣብይ ኣሕመድ ድማ ኣብ ቀርባ ሹምሽር ሚኒስትራትን ጀነራላትን ክገብር ከም ዝኽእል ተኣሚቶሎም
ኣብ ወሰን ትግራይን ዓፋርን ዘሎ ወተሃደራዊ ምንቅስቃስ ከቢድ ስጋት ፈጢሩ ከም ዘሎ ተሓቢሩ ኣብዚ ሰሙን ውስን ልውውጥ ተኹስ ከም ዝነበረ እውን ሓበሬታታት ኣመልኪቶም ኣብ መንጎ ክልላት ዓፋርን ትግራይን ኣብ ዝርከብ ስትራቴጂካዊ ከባቢ እምባ መጋለም ወተሃደራዊ ምንቅስቃሳት ይጋደድ ከም ዘሎ ካብቲ ከባቢ ዝተረኸበ ሓበሬታ የረድም ሰራዊት ትግራይን ኣብቲ ከባቢ ዝሰፈሩ ዕጡዋትን ዘካይድዎ ዘሎ ምንቅስቃስ ንሰላምቲ ክልል ኣብ ሓደጋ ውዲቕዎ ከም ዘሎ ሓበሬታታት የመልክቱ ብክልቲኦም ወገናት ከበድቲ ኣጽዋራት ምጽማድን ኳዕትታት ዕርድታትን ምስፍሕፍሑም ዳግማይ ውግእ ክባርዕ ይኽእል እዩ ዝብል ልዑል ስጋት ፈጢሩ ከም ዘሎ ተፈሊጦሎም እምባ መጋለን ወተሃደራዊ መጥቃዕቲ ምቹብ ብምዃኑ ክልቲኦም ሓይልታት ነቲ ቦታ ንምቁጻር ዝገብርዎ ዘሎ ቅድድም ነቲ ወጥሪ ዝያዳ ኣጋዲድዎ ከም ዝርከብ ይሕበር ንሕወሓት ንምድሓን ድርድር ንምጅማር ምንቅስቃስ ተጀሚሩ ክብል ሓደ ላዕለዋይ በዓል ስልጣን ስርዓት ብልጽግና ገሊጹ ነቲ ጉጅለ በቲንካ መራሕቱና ኣብ ሕጊ ምቕራብ እምበር ዝኾነ ዓይነት ድርድር ክሕሰብ የብሉን ክብል እውን ጠንቂቑ ካብ ቀረባ እዋን ነዘ ብልጽግና ኣብ ዝተፈላለያ ሚድያታት እናቐርቡ ንሕወሓትን ሻዕብያን ንኽረግሙ ካብ ዘዋፈሮም ሰበስልጣን ሓደ ኣብ ሶማልያ ኣምባሳደር ኢትዮጵያ ሱሌይማን ደደፎ ሓደ እዩ ንሱ በብመዓልቱ ካብ ዘመሓላልፎም መልእኽትታት ሓደ ሕወሓት ክጠፍእ ኣለዎ ዝብል እዩ ኣብ ገጽ ኤክስ ኣብ ዝወፅዖ ጽሑፍ ንሕወሓት ንምድሓን ድርድር ንምጅማር ጉያ ተጀሚሩ ይብል ሕዚ ንሕወሓት ንምድሓን ሓድሽ ጉያ ክጅመር ቀሪቦሎ ዝብል እቲ ኣምባሳደር እዚ መርገም ኢትዮጵያ ዝኾነ ጉጅለ ብዝወልዖ ኩናት እናተበልዐ ሓመድ ድበ ከኣቱን ትቐርብ ብሽም ድርድር ንኽድሕን ይግበር ብምባል ይኸስስ እዚ ንመወዳእታ ግዜ ንመንግስቲ ኣውዲቑ ንሃገር ዝብትን ካሊእ ዙር ኩናት ቅድሚ ምጅማሩ ከም ዘይዕወት ተረዲኡ ብሽም ድርድር ልመና ብፅሑለይ የጋውሐሎ ብምባል ደገፍቱ ድማ ነዚ ኣውያት ተቐቢሎም እፎይታ ንኽረክብ ጻዕሪ ይገብሩ ኣለዉ ዝበለቲ ኣምባሳደር ሽሞም ከይገለጸ ድርድር ንኽገብሩ ዝሓቱ ኣካላት ከም ዘለዉ ኣንፊቱ ሕወሓት ኣብ ታሪክ ብድርድር ዝፈትሖ ኣፈላላይ ተራእዩ ኣይፈልጥን ዝበለቲ በዓል ስልጣን ስለዚ ነዚ ብሕማም መንሽሮ ዝተሃሰየ ፀረ ህዝቢ ጉጅለ ምብታንን መራሕቱ ናብ ሕጊ ምቕራብ እንተዘይኮይኑ ዝኾነ ይኹን ድርድር ክሕሰብ የብሉን ክብል ፈኪሮሎም ሱሌይማን ደደፎ ኣብ ዝሓለፈ ሰሙን እውን ሻዕብያ ጸላም ጉልባብ ገይሩ ኣጽዋር ናብ ትግራይ የእትሎ ብምባል ዝኸሰሰ እንትትከውን ብሓውር ስላያን ድሕነትን ሻዕብያ ክሳብ ራያን ኣላማጣን ሊሕኾም ከም ዝኣተው ብመረዳእታ ዘይተደገፈ ሓበሬታ መውዙዕ ይፍለጥ ሕወሓት መናእሰይ ትግራይ ይገፍፍ ኣሎ ብምባል ሓላይ መስሉ ሕግታት ዘጣቐስ ሱሌይማን ደደፎም እቲ ስርዓት ብልጽግና ዝገብሮ ዘሎ ምድላውን ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ኢትዮጵያ ዘካይዶ ዘሎ ግፋን ግና ክኹንኖ ኣይኽእልን ስርዓት ብልጽግና ኣብ ክልል ኦሮሚያን ደቡብን አዲስ አበባን ሰፊሕ ግፋ መናእሰይ እኳ የካይድ እንተሃለወ ኣብ ጉዳይ ግፋ ተደጋጋሚ ዝንገር ግና ናይ ትግራይ ሱሌይማን ደደፎ ጀነራል ባጫ ደበሌን ዲና ሙፍትን ሽርሒ ብልጽግና ንምሽፍፋንን ቃልሲ ሰሜናውያን ንምኹላፍን ብዕቱ ይንቀሳቐሱ ካብ ዘሎ ሰበስልጣን እቲ ስርዓት እዮም መልክዕ ኩናት ሱዳን ይቀየራሉ ሓይልታት ጽጹሕ ኣብ ደገፍ ተጋሩ ዕጡቃት ሕወሓት ከም ዝማረኹውን ገሊጾም ሓይልታት ንስትራቴጂካዊት ከተማ ኩርምኩውን ተቆጻጺሮም ኣለዉ ሰራዊት ሱዳን ኣብ ሓጺር እዋን ነታ ከተማ እዩ ተመንዚዑ ዘሎ ሰራዊት ሱዳን ኣብ ሓጺር እዋን ነታ ከተማ መንዚዑ ኣሎ እዛ ኣብ ጥቃ ዶብ ኢትዮጵያ ትርከብ ኣገዳሲት ከተማ ሰራዊት ሱዳን ኣብ ቀረባ እዋን ተቆጻጸራን ትኸውን ብጀነራል ሄሜቲ ዝምርሑ ሓይልታት RSF ኣብቲ ዝሓለፈ ሰሙን ብዝጀመርዎ ፀረ መጥቃዕቲ ዳግማይ ተቆጻጺ ዋዘለው ሓይልታት ቁልጡፍ ደገፍ ሱዳን RSFን መሻርክቲ ተዋጋእቲ ሓይልታት ናብታ ምስ ኢትዮጵያ ትዳውብ ግዛኣት ብሉናይ ስትራቴጂካዊ ኣገዳስነት ዘለዋ ከተማ ኣለ ኩርሙ ከም ዝኣተወ እንትግለጽ ምንጭታት ድማ ወታደራዊ መንግስታውን ምንጭታት ትማሊ ንዝሓበረ ትማለ ብዝሃቡ ሓበሬታስ ሰራዊት ሱዳን ካብ ኩርሙ ክወጻኢ ኣንሳሒቡ ከም ዘሎን ዕጡቃት RSF ህዝባዊ ምንቅስቃሳት ሓርነት ሱዳን ሰሜን ኣብታ ከተማ ኣትዮም ከም ዘለው ሰመዚ ከባቢ ኩርሙ ክታ ከተማ ንዝሓለፉ 3 መዓልታት ኣብ ትሕቲ ጽዑቕ ዝኾነ ወታደራዊ መጥቃዕትታት ሰብኣልቦ ነፈርትን መዳፍዕን ዝጠቃለል ደብዳብ ከም ዝጸንሕትዮም ገሊጾም እቲ መጥቃዕቲ ካብ ዞባዊ ጎረቤት ሃገር ዝተበገሰ ምዃኑ ብምኽሳስ ድማ ሰራዊት ሱዳን ነታ ከተማ ነበርትን ህዝባዊ ትካላትን ነታ ከተማ ነበርታን ህዝባዊ ትካላትን ምክልኻል ይቕጽል ከም ዘሎ ሓቢሩ እዚ ኣብ ሱዳን ዝረአ ዘሎ ወታደራዊ ምዕባለ ሓይልታት ጽምዶ ብልዕሊ መንግስቲ ኢትዮጵያ ደምሳሳይ መጥቃዕቲ ከም ዝእውጅ ይሕነዩ ኣብ ዘለው እዋን ድማ ብሕቡራት ዓረብ ኤምሬት ዝሕገዙ ሓይልታት ቁልጡፍ ወሃቢ ደገፍ ድማ ጥንኩርን መሊስካ ናይ ምጥቃዕ ስርሕታቱን የካይዱ ምህላዎም ትቀጠና ናብ ምግማቱ ዘጸግም ኩነታት እውን ይሰጋገራሎም ካብ ዝሓለፈ ኣዋርሕ ጀሚሩ ድማ ዝረአዩ ዘለው ምዕባለታት እናተቀያየሩ ዝኸዱ ዘለው እንትኾኑ ሰራዊት ብዘይተለምደ መልክዑ ዓወት እናቆንዑ ይመጽኡ ብፍላይ ድማ ድሕሪ ኩናት ሸረሪና እውን ብሓይልታት RSF ከቢድ ፀረ መጥቃዕቲ ይበጽሖ ከም ዘሎ ቦታታት እውን ይቆጻጸር ከም ዘሎ ሓበሬታታት ዘረድኡ ምዝ ተኣሳሲሩ ድማ ሓይልታት ጽጹሕ ኣብ ደገፍ ተጋሩ ዕጡቃት ሕወሓት ከም ዝማረኹውን ኣፍሊጦም ሓደ ትሕቲ ዕድመ ትግራዋይ ወታደር
ወታደር ከም ዝተማርኸን ትግለጽ ሓይልታት ቁልጡፍ ደገፍ ምስ ሰራዊት ሱዳን ኣብ ዘካይድዎ ዘለዉ እቲ ኣዕናዊ ኩናት ሓደ ተወላዲ ክልል ትግራይ ዝኾነ ወታደር ከም ዝተማርኸ የማቃሊዖም እቲ ትግራዋይ ትሕቲ ዕድመ ወታደር ምዃኑ ኣብቲ ብትማል ዕለት ኣብ ጥቓ ከተማ ኩርሙክ ካብ ዝተኻየደ ኩናት ብሓይልታት ቁልጡፍ ደገፍ ካብ ዝተማርኹ ተዋጋእቲ ሓደ ምዃኑ ብምግላጽ እዩ። እዚ ድማ ሰራዊት ሕወሓት ምስ ሰራዊት ሱዳን ተሰሊፉ ይወጋእ ከም ዘሎ ዘርኢ ተወሳኺ መረዳእታታት ምዃኑ ዕጡቋት ገሊጾም ዘለዉ። ኣህጉራዊ ሕጊ ትሕቲ ዕድመ ዝኾኑ ህፃናት ናብ ዕጥቃዊ ጎንፂ ምምልማልን ምዕጣቕን ከም ዝኽልክል ብገበን ኩናት ከም ዝሕትት ዝግለጽ እኳ እንተኾነ ኣብ ትግራይ ዘሎ ግዱድ ዝኾነ ወታደራዊ ምልበላ ድማ ነዚ ሕጊ ዘጥሕስ እዩ ብምባል ተጣበቕቲ ሰብኣዊ መሰላት እውን ክኸሱ ምጽንሖም ይፍለጥ።